الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين معزز سامعين برادران الإسلام وكنت پور انسانیت سٹھا پریشان لیکن بحثت مسلمان ایک مسلمان کیسن چیزن پر غور کرو بیاک ہیک نومن چیزن پر غور کرت کی لیکن مسلمان چھ ایمان و تقاد سے گس امن چیزن پر غور کرن اور سنجید گسان گس امن پر سوچ نمبر اک یوزن یو بیمار کس وبائی شکل اختیار کرت چھ گوڈنک چیز آت بارت میں سے یقین تھاون یہ چھو رب العالمین پنی قدرت تھاون اک معمولی کیوں یوسن دور بینن منز تے چھ احتیمان کی ربن سوز یہ کورن انسانیت پر مسلط اور پور انسانیت اجز گنس تم ٹیکنالوجی سب ترقی اور تم سامان وغیرہ سوری بیکار کیس کا علاج نہ نیرا دوستو ام سید گیس ایسی دو خود دو زیاد خود زیاد پنس رب سندس قدرت پر یقین گس یلے رب سندس یقین قدرت پر یقین گس تم پت یمزر باقی مراحل چھ تمن باقی مراحل نش گزرن گے سانہ خطر آسان نمبر ز یہ مصیبت یوزن یمان چھ اتھ پر چھ غور کرن یہ مصیبت کیا چھ یمان آت چھ پنہ عقل سے لوک وریا تجزیہ کران اس ہیکو نہ کس تجزیہ سے انکار کرت کی اس بناؤ نہ سب موضوع یہ بحث کی اس ونو بہترین تجزیہ سے سوئی بہترین وجہ سے سوئی یس وجہ بیان اس کرم پان حضرت اللہ جل شان حضرت اللہ جل شان ون قران پاک اس میں بار بار کہ یوزن کا پریشان ایمان چھ مصیبت ایمان چھ یہ آسان تو پنن اعمال پنن کرتو تو اس لیے اچھن اور یور گسنے ضرورت کی ظاہری سبب کیا آشا لیکن حقیقی سبب چت یہ ہے کہ انسان یوزن چھ سچ رب سن نافرمان بنا یا تو سچ ربس انکار کران نہ چھ رب سن ربس مانان لیکن رب سن چھن مانان وہ عذاب تل یل رب مانون نہ کی یا رب مانت رب سن مانون نہ کی تریم کات اگر انسان یسان چھ ام مصیبت مز نیرہ بے نیبر تیل چھ اتسا آسان نسک بہترین نسک کہ یمو چیزوں موجود یہ یوان چھ یہ طوفان یہ عذاب امن چیزوں نشمو اس باس چاہے اس خدا اس نافرمانی ایستن چاہے اس خدا اس انکار ایستن چاہے انسان سن حق تلفی ایستن چاہے حقوق اللہ ایستن یا حقوق الناس ایستن امم یس سنز دل حق تلفی گسان چھ تمن چیزن نشمو اس باز اور رب اس منو ربا اس کر جسے صلح اس کر رب العالمین اس ما یہ انسان دل سے اخلاصان ندام تسان رب اس برکن جی واپس رب العالمین چاہسان پراران ہے تم تو پن ناو الرحمن الرحیم چاہسان پراران میں انو بند کار کر میں آلو ربا رب اس منان بشو چون رب میں نے بندہ کیا پریشنی بکرے چین پریشنی تریم کت یہ زن میں ونن چھ کہ اڑ حضرات چھ تم اور وریا چھ تم الحمدللہ یم زن ام بیمار نش محفوظ چھ اللہ تعالیٰ تھینے ہمیش قدر محفوظ تمن کیا پیس کرو تمن چھ گزارش تم کرن رب العالمین سن شکر رب سن احسان مان ربا چون احسان چون شکر اس کرت نسے اک پریشنی مز مبتلا کی اور یم حضرات آتما مبتلا چھ تہد قدر کرن دعا ربا تم سین بوئی تم تی کرو ام بیمار نش آزاد تم تی ام بیمار نش نجات کہ حضرات تم یمزن آت بیمار آت مصیبت اس مزا کرا چھ از بوز پان اڈو چھ آت لڑی شاہ تین بنو لا حول ولا قوت الا باللہ مزاک اگر یہ عذاب اس کرنا
تم عذاب چھو عمومی شکل اختیار کران پچھن ام عذاب نش کہ بچ نش صورت روزن تو بہرحال یم حضرات وہی بچت اللہ تعالی بچین ہمیشہ تمن تمن چھ گزارش شکر کرن ندامت کرن اور پنن باقی باین خطر کرن دعا ربا تم تہ کرو ام بیمار نش اور پنچم کا یس انسان و اتھ مز مبتلا چھ تات بارس مز سہ کیا کر اور تس سہ کیا کرو گے سہ کرن صبر یہ زانت کہ رب العالمین چھ بیمار بیماری تراون وول تہ اور رب چھ انس رب چھ انسانس بیمار ہٹاون وول تہ اور بیماری دور کر سہ حدیث کر یاد کہ اگر پور کائنات جمع گیس کنس انسان تکلیف واتناون خطر ربس آج نہ منظور تس ہیکن دنیا کا طاقت تکلیف وات اور اگر پور انسانیت جمع گیس کنس انسانس بچاون خطر تم مصیبت نش اس رب العالمین تس خطر لکھ تس ہیکن پور انسانیت بچی تو تمس پر یقین تھاون کہ ربا یہ چھ آزمائش مے دت امس دت رب العالمین اخت بہترین موقع یہ کہ ربس کن رجوع ربس تھائی ربس نش کر توبہ اور امید تھائی نا امید گیس نہ مسلمان چھ نا امید گسا کی مسلمان چھ امید تھاون انشاءاللہ یم ربن مے یہ تکلیف دیت سو رب ہیک انشاءاللہ میون یہ تکلیف دور کر شیم کت یوزن مے ونن چھ مجموعی طور پر کیا کرو اس مجموعی طور پر تمام مرد و زنان لکٹ تہ بوڑ تمام کلمہ گو تمن چھ یوان گزارش کرن رب العالمین اس کرو اس رجوع زار پار کرو ود ود کرو حضرت نوح نبی علیہ السلام قوم آ مصیبت مس لیکن پور قوم درو رب العالمین زار پار کرن خاطر قرآن پوری سورہ یونس اللہ تعالیٰ کور خلاف معمول تہن سہ نبر نیرن سہ ود ود کریں سہ آجی تو گریہ زاری کریں قبول اور تس قوم دیت اللہ تعالیٰ نجات حضرت نوح علیہ السلام تمس دیت ربن نجات ذریعہ بنونس ناو حضرت یونس نبی علیہ السلام دیت ربن نجات ذریعہ بنونس گاڑ حضرت ابراہیم نبی علیہ السلام بچو رب العالمین نار نمرود نش اس ربس کن رجوع کرو اخلاص سان انشاءاللہ رب تہ دی اس ام پریشانی نش نجات اور اتھ مز کیا کرو اکھ برائی نش رکو تمام ہر انسان کر محاذبہ مے کیا برائی چھ مے کس کوتاہی چھ مے کس گناہ چھ صحیح واپس اس کرو اکھ کس گناہ نشاندہی کین بل الانسان علی نفسی بصیرہ ہر انسان چھ پتہ مے کس کوتاہی چھ اس کرو تم کوتاہی اعتراف رب العالمین نش اور اس مو تم کوتاہی نش باس تم پتہ نماز روز صدقات باقی چیز امن تھو کثرت قرآن شریف پرو کثرت سان قرآن پران پران رحمت نازل گسان درود شریف پرو کثرت سان تم سے اللہ تعالیٰ رحمت نازل کران اور اوراد شریف پرو اس کثرت سان تم سے اللہ تعالیٰ رحمت نازل کران مے چھ اوتر اکس جائے ووت اکس موقع پہ حدیث من فرمو حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم اس اکہ پھر درود شریف پر دہ رحمت نازل گسان اور بیکس روایت من ہاتھ رحمت نازل گسان چپروت اخ درود صلی اللہ علی سیدنا محمد اللہم صلی علی محمد کات درود پروت اے مطلب گو ہاتھ رحمت وس یل ہاتھ رحمت وس لچ بد یم زن مصیبت چھ بیمارن کر انشاءاللہ اخ سون درود شریف پر دو ایتھے کنا قران چھ کس بے ون بے اکر یوزن حدیث اخ بخاری شریف مز حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک سفر مز واپس پکان اور اچھ اخ علاقہ یوان صاحب سب رکیا تائی تائی تول کریل مز آب صحاب صبت الکریل مز آب رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین اور اوٹ منک تم سید حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو نا نا یہ اوٹ تی دیو دریت یہ آب تی دیو دریت یہ مکر استعمال کی یوزن پھلین کریول چھو پھلین کریل اس مز چھو آب سا آب کرو استعمال پرسناو یا رسول اللہ کیا ہے دبا یوزن پھلین کریول چھ آتما زو قوم نابکار قوم تم ایس گنہگار تم ایس رب سے نافرمان تم ایس پیٹھاو عذاب اور تم گنہوک تم گنہوک اور تم عذابک اثرات چھو ہوئی تت آبس من موجود اور تم عذابک اثرات وقت میں توہر تو چھو ہم کریلش تریش سو کریول یوزن اوس تات مدد اکس نیک انسان سن اوٹنی تریش چھو نیک انسان سن اوٹنی اس تریش چھو تم مز تلیو آپ سے آب کرو استعمال تات مجھے کھر و برکات ہوئی تی بوجود یل اوٹنی سند نیک انسان سن اوٹنی تریش چن موجود آئے تات پر رحمت آئے تہ مز بیماری نش محفوظ اگر سہ قرآن شریف پڑھ کن مجلس مز
اگر سُہ دروٗد شریٖف کُنہِ مَسجِدس منٛز پَرکھ، اگر سُہ اوراد شریٖف کُنہِ مَسجِدس منٛز پَرکھ، اور رۄبَس کُنہِ جایہِ دُعا کَرکھ وٲتۍ بہٕ ژٕ وٕچھ رحمتہٕ کۭژاہ وَسان، اِنشاء اللہ چاہے نہٕ کہِ پوٗرٕ اِنسٲنیتٕچ یہِ پریشٲنی ہیٚکہِ دوٗر گٔژھِتھ. ہُم ژور پانٛژھ کَتھ آسہٕ مُتفرق طور پَر کَرِ مےٚ بیان. اللہ تعالیٰ دِیِن مےٚ تہِ تۄہہِ تہِ اَمَن ہُنٛد توفیٖق. وَآخِرُ دَعوانا اَنِ الحمدُ للہِ رَبِّ الْعَالَمِیٖن.